یا الله، من بو بئله گؤزللیکله تک قالمیشام، گوناه دئییل؟ و منیم بورادا گؤزللیگیم حیف اولور آخی. منیم گؤزللیگیم پامال اولور بورادا. او نیمه گمشده ده هانگیسی ایتین قودورادی، او کؤپک اوغلو، یوللا دا گلسین قوتولسون. او ایتین قودوغونا دا گلسین، چیخاق گئدک زندگانلیغیمیزا یئتیشک، یا الله. تورشادیم، یا الله. یا الله، منه ار یئتیر، یا الله، ار ایسته‌ییرم دا من. یعنی، جواد، باخ، منیم سؤزومه باخماسای، گئده‌جه‌یم بونون خواستگاریسینا، بونو آلام سنه. بیلدی؟ یعنی، بیر ده بیر زاد دئییم، منن جر ائله، باخ، بونو آلاجام بیله‌یه. باخ قیلیغا، گؤر نئجه ار ار ائله‌ییر، هه، لال اولدو، دیلی توتولدو. اشتباه ائله‌دیم. یعنی، باخ، یک ده اولسا دا گلر بیله‌یه. توک موکو ده یوخ، باشین دریسین سویار. بیلدی یا یوخ؟ بیلدی یا یوخ؟ غلط ائله‌دیم. دا تکرار ائله.